هی، هی، روزگار، هی. مشی اسماعیل عمی، گؤرورسن نه بیچاره اولوبسان؟ البته، گناه اؤزونده‌دیر ها. گناه اؤزونده‌دیر. نه اوشاغین تربیه‌سینه یئتیشدین، نه اؤز آینده‌وه باخدین، نه اؤز سرنوشتیوی مشخص ائله‌دین، نه اوشاغین سرنوشتین، نه رونوشتین، هئچ زادی مشخص دئییل. سن زمین‌خوارلیق ائله‌ییبسن، اوشاق زندان چکیر. سن خلاف ائله‌ییبسن، اوشاق زندان چکیر. اوشاق اؤزو دئدی منم ده. آفرین اوشاق شجاعتیوه، آفرین سنین ادبیوه، مرامیوا. هی، روزگار. داریخدیق. قوی گؤروم. تلویزیونون کنترلو هانی؟ ائوده‌کی آدامین آروادی اولمادی، بیر جور اولار دا، بدبختچیلیک بودور. البته، منیم ده اوشاغا آرزیم وار ها. من ده گرک تلافی ائله‌یم. اونون قاباغینا یاخچی چیخام. آرزیم بودور کی، او بؤیوک آرزو، یوخ، جیققیلی اولدو. آرزیم بودور، بلی، لاپ بؤیوک آرزیم بودور کی، منیم تویومو گؤره، ساغدوش دورا، سؤیسه سولدوش دورا. هاردا سؤیور دورسون. اصلاً، تویون گئتسین، یوخ، بیرینده دورا بیلر، ساغدوش دورسون اصلاً. بیر دنه سیدی آچیم، ذهنیم دورولسون. اوشاق یادیما دوشور، دیوانه اولورام. من زمین‌خوارلیق ائله‌میشم، اوشاق زندان چکیر. سیدینی آچیم، ذهنیم دورولسون. خسته‌ام من، خسته‌ام من، مثل مرغ بال و پر شکسته‌ام من. خسته از دست غریبه، خسته از هر آشنایم، خسته از جور زمانه، خسته از خلق خدایم، خسته‌ام من. بس. چوخ خسته‌سن، بیر آز استراحت ائله. باخان دئیر، بلکه داش داشیییب، خسته‌ام من. سیمان داشیییبسن. گؤرورسن، احمد کایا خسته‌دیر. اوتوراق گؤرک نئینیریک. تکجه‌لیک بیر زاد دئییل. نئینییاق، نئینه‌مه‌یک، داریخمایاق، نه جور دلخوشلوق چیخارداق؟ آهان. آفرین اولسون سنه، الکساندر گراهام بل. بتر اختراعین وار. بونونلا دلخوشلوق ایجاد اولار. کیمه زنگ ووراق، پولویاق؟ فامیللره کی، پولوینده یامان دئییرلر. اؤزگه ده کی، قویور کنترلا. زنگ ووراق نامزده. بیل گیتسه. وضع ظاهری مرتب. الو، سلام علیکم، یا الله، بیل گیتس خانیم، حال شریف؟ یاخچیسینیز ان‌شاءالله. وار اولاسیز، امر ائله‌یین، ایلشیم. سن اؤل، حیا ایسته‌یم. سن اؤل، حیا ایسته‌یم. نه کی وارین اؤلسون، حیا ایسته‌یم. ایندی اوتورورام، باخ. اؤزون یالان دانیشسان، دئییرسن، به هامی یالان دانیشیر. ایندی اوتدوم. کئف احوال، نه وار، نه یوخ. خواهش ائدیرم. بابا، منه دئییبلر، دوران نامزدی شیرین اولار، قشنگ اولار. بیز شیرینلیک گؤرمه‌دیک. نه آلیم؟ نه؟ نه؟ اوزون گولسون، ای. لاها دئییر، لاک. چشم، بیله‌وه لاه آللام. لاک یوخ، لاه. چشم. نه رنگین؟ یوخ، یوخ، یوخ. او جیفتدی، یوخ. او بیزیم خانواده‌ده یئریمز. آیری رنگ انتخاب ائله. نره؟ یوخ، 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 یوخ. او دا یوخ. اؤزوم انتخاب ائلرم. طوسی. سن اؤل، طوسی. چشم. نه آلیم؟ دؤره؟ لوست ائله آلیم دا. قارداشین نییه آلسین؟ من اؤلموشم به‌یه. دؤره؟ چشم، بلی. بیر ده دؤره. نمنه؟ دؤره؟ دؤر چوخ اولدو. گئدرم دوکانا، دئیه‌رم خانیما نمنه دؤرو وار، وئر ده. اصلاً من سنه بیر دنه مکه ماتی آللام، ایاق داشی ایله ده گئتمز. سن اؤل. من ده گولورم. من اؤزوم آز قالیرام بورادا گولم تومانیما. من ایندی بیلدیم ده، اورانین نامزدین شیرینلیگینی ایندی بیلیرم. ایندی گولدوم ده. خواهش ائدیرم. ساغ اول. نه؟ نه؟ یاخشی. آها. ائله بیر بالا-بالا آزدیردین. خداحافظ. اؤزووو گؤزدن سالما، خداحافظ. خداحافظ. اؤز ده دؤن. اؤزووون اوزووه. آللام سنینکین سنه وئریرم. سسیمی قوزاما. محو اولاسان. تو سنین زیوا باخ. آرواددان گئده فشارا باخ، ائله دانیشیر، آوینق آوینق. خداحافظ. خداحافظ. یولووا لعنت. خداحافظ. محو اولاسان. تو اوزووه باخ. ییخیلیم یاتیم دا، گوناه منده‌دیر. بالیش اول گؤروم. بالیش اول. گیردن اول گؤروم. بیر دنه پتویلا باشارماق اولمور. آروادلا باشارماق اولار؟ وورورام جئجیمین ده آلیر ها، بالیش اول. اولان یئیینجه بوندان خبر وئره. مش اسماعیلین خبری یوخدور. یئیینجه بیز دئیه. مش اسماعیل، او! آی دده. آی مش اسماعیل، او! بلی. مش اسماعیل، او! بلی. اوینا، رحمتلی اوغلو، اوینا. نه اولوب؟ ائله باخ. نه اولوب؟ نه اولوب؟ نه اولوب؟ چینی پیشی، نه اولوب؟ شامی غریبان پیشی. اوغلوم، قوتولدو. عزیزیم، قوتولدو. نازیم، قوتولوب. نه‌یه اوینورسوز؟ نه‌یه خالقین ائوینه گیریبسیز، اوینورسوز؟ نه اولوب؟ رحمتلی اوغلو، بیز اوینامایاجاغیق کی، سن اوینایاجاقسان، سن گرک شادلیق ائله‌یه‌سن. من نییه شادلیق ائدیرم؟ من ایندی آروادینلا دعوا ائله‌میشم. اونلاری بوراخ، افلاطون چیخیب گلیر. نمنه؟ اوغلون. منیم اوغلوم؟ بلی. دوغدان؟ آ، دئییر، چیخماییب او. بابا، من دئییرم، چیخیب، او دئسن چیخا بیله‌جک، هه. همسایه، چال گلسین، اوغلوم چیخیب زینداندان. اوغلوم چیخیب. یاخشی، یاخشی، یاخشی. اوغلوم چیخیب. بسدیر، بسدیر، بسدیر. هانی؟ بسدیر. مهندس جان، بسدیر، اَیلش. هانی؟ گلیر باخ. دده. جانام. دده. جانام. دده. جانام. چوخ اسکیکسن، دده. اوغول، اولسون، ائوده قوناق وار، اولسون، اولسون، ائوده قوناق وار، پیس ایشدیر. دده. چوخ سؤیورم بیله‌وی، چوخ. توز واخ. آغزین شیرین اولسون، اوغول. دده، دده، عؤمرومده سنه تای گؤزل، اسکی آدام گؤرمه‌میشدیم. اولسون، اوغول، ائوده قوناق وار، پیس ایشدیر آخی. 3 ایل سنین اوستونده. سنین اوستونده 3 ایل گئتدیم، دوشدوم ایچری‌یه. ایسته‌مه‌دین الینده بیر شئی، بیر دنه کامپت آلیب گتیره‌سن، پدر. آخی چیا؟ آخی چیا، پدر؟ چیا؟ اولسون، اوغول، عوضینه منیم همیشه الیم دعادا ایدی، دئییردیم: «الله، اوغلوم ایشله‌مه‌سین، یئسین ان‌شاءالله.» من ده سنه همیشه دعا ائله‌یدیم. نه دعاسی؟ دئدیم: «خدایا، خدا مندن امین الله. دده‌م دیشله‌مه‌سین، یئسین.» همیشه من دعا ائلردیم، دئیردیم: «الله، اوغلوم الین آتسین توپراغا، قیزیل اولسون ان‌شاءالله.» من ده دئیردیم: «دده‌م الین آتسین سویا، بالیق اولسون ان‌شاءالله.» اولسون، اوغول، خوش گلیبسن، ائوده قوناق. دو، دو، حامام ایستیدیر، بیر دنه جوش توت کی. بویورون آغا، دایانین، اؤزونوزدن پذیرایی ائله‌یین. نه ایله پذیرایی ائله‌یه‌جه‌ییک؟ همیشه یئمک اولماز کی، بیر سری ده دایانماقلا پذیرایی ائله‌یین. الله جلال عظمتیوه چوخ شوکور، اوشاق چیخدی. یامان دا یئمک اولور سنین ائوینده. دایان، اوغول. نوکرتم، اوستا کریم، نوکرتم. اولان قارغاسان، اونو اوتوما دئیه، نمنه؟ بو آدام یوخدور ائوده، بو یا نمنه؟ نه اولسون؟ بو نه یئریشیدیر؟ تشکیلاتین نییه گؤیونن گئدیر؟ آند اولا بو قبله‌ی عربی‌یه، کوزه‌یله وورورام، گؤزون چیخارام. رحمتلی، قوی یئره اونو، قوی یئره. اوشاق هله 2 دقیقه‌دیر زینداندان چیخیب، اونو جمع ایچینده خیرد ائله‌ییرسن. کدخدا اوشاق غلط ائله‌ییب، من دده‌سینم. پیس ایشدی بابا، هله قوی بیر یئتیشسین. الله. هارا گئدیرسن، ووردوم قیچین سیندی ها، سوتووال لعنت. وئر منه، وئر منه، وئر منه، رحمتلی اوغلو. اولماسا چیخ اوتور دا باخ. چشم، چشم. چیخ اوتور دا. نوکرتم، چشم. اولان یا کریمسن. اولان یئن یئره. بده، دیگه ده گی می‌دی ها. خوشا گی سفید می‌دی ها. نوکر. اولان چه یئره؟ نه جور دئییرسن، او جور اوتوم ده، جمال عشقی. ادبینن اوتور. او ادب، اونون اولدن ادبینن اوتور دا. آجان، زینداندا لاپ ادبلی اوتوروشوق بودور بو. اولان دوز اوتور، کدخدانین اوغلوندان اؤرگش. هانی کدخدانین اوغلو؟ کدخدانین قودو اودور. کدخدا گذشت ائله. خواهش ائدیرم، زینداندان چیخ، اولسون. اوغول، اورادا نه خبر؟ زینداندا نه خبر؟ نه خبر اولاجاق؟ بابا، زیندان بتر یئردی، اؤزوم اؤلوم. چوخ بتر یئردی. اؤزوم اؤلوم، بوتون مرد اوغلانلار یئردی زیندان. نمنه میاملی اوغلانلار وار، میام دئییرم ها. بوتون میاملیلار هامیسی زینداندا اولار. نه اوغلانلار، نه آداملار. بیر دنه کم گیلانای واردی. اؤزوم اؤلوم، باش گیلانای یئکاقدی. قیقه ده وار، قیقه. دیمدیک واردی بئله قیقی کیمی. حسن ایلدیریم. حسن ایلدیریم کیمین شاخای. حیوان. حیوان حسن ایلدیریم. نه اولدو، اوغول؟ اؤلوبدو؟ یوخ، ابددیر، ابد. نییه؟ قیز اوستونده گئتدی، دوشدو چایا. الله اکبر. بیر دنه قیزی چوخ سؤوردی. قیز بیله‌سینه نایب ایدی. گئتدی ایا. ائله کی گئتدی ایا. بو دا چکنمه‌دی. گئتدی اوغلان چایا، آمما اؤمبو، سن ده اؤمبو. چاغیردی ایکی دنه بیله‌سینه خط سالدی. ایکی دنه خط سالدی، خط چیخار، اؤلور. حیوان گئتدی، دوشدو چایا، چوخ اوره‌یی پاک اوغلاندی. اوره‌یی چوخ یوموشاقدی، ایندییه‌جن 20 نفر آدام اؤلدوروب. همیشه اوخویاردی زینداندا. یئل ووردو، سیندیردی سونبولوموزو، یای، سونبولوموزو. فلک آییردی هر ایکیمیزی. دده‌مین دردی یولو وار، لعنت! محو اولارسان. رحمتلی اوغلو، قوی بیر گؤرک نه دئییر آخی. اولان، بو آدام یوخدور ائوده. اولان، گلندن سن اوننان ائله قارپیشیسان، بیر پیس ایشدی آخی. اوخو اوغول، اوخو. نایدانا، نایدانا، نایدان دانیشما، یای. جاوان عاشیقه سن یایدان دانیشما. یار چیخاردانین گؤروم، من آخی نه دئییم اولسون ان‌شاءالله. مشی اسماعیل. اوشاقدیر، بابا، اوشاقدیر. الله اکبر، الله اکبر، لا اله الا الله، لا اله، لا اله، لا اله الا الله، لا اله. گئت او طرفه، لا اله الا الله. گئت او طرفه. لا اله. ساخلا، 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 ساخلا. الله. ساخلا گؤروم. ائششه‌یه گوجون چاتمیر، بالانی نییه تاپدیسان؟ وای! اولان، بو آدام یوخدور. آدام کیمین اوغلو؟ اوغول، ایسته‌ییرسن بیر اؤله‌لیک بورادا وئره‌سن بونون الینه؟ او، گل، اوتور یئرینه. نئینه، یوخسون، بالام، دوز اوتور. باشینا خیال کئچیر. او قوناغا بئله حؤرمت ائدرلر. او دئییرسن، بیر دنه دوزعمللی اوخویوم. اوخوموسان، دوراق گئدک، اوخو. دئییرسن، بو کبوترله اوخویوم. اوخو گؤرک. کبوتر، خسته منم، یا آشون ندایم، یا آشون ندایم. بگو داخی چیکایدم. هه؟ بگو داخی چیکایدم. یا آشون ندایم، یا آشون ندایم. بگو داخی چیکایدم. او چیکایدم ده چوخ سؤزلر وار یا. اؤزوم یاداش، بخیر، گلستان وار، نه دؤورانیمیز واردی. گلستان باغینین قاپیسی دمی، قئیچیسی الینده، گوللرین ده‌یی، بی‌وفا گوللرین کیمه گؤندر، بی‌وفا گوللرین کیمه گؤندر، بی‌وفا گول. اما بیزیم آیاغیمیزدا بولبول قنایه. اما بیزیم آیاغیمیزدا بولبول قنایه. گئت، یات یئره! اوخودوغوم بو سؤزلری یئتیر او یایه. سؤز بودور کی، چوخ گؤزلدیر، منی سایماییر. او دؤولتدیر، منده کاسیب، منی تانیییر. اما آخشاملار دویایام دعوت باشیندا. بیر قیزی سؤیموشم آخی 60 یاشیندا. سؤز بودور کی، چوخ گؤزلدیر. سؤز بودور کی، چوخ گؤزلدیر، منی سایماییر. او دؤولتدیر، او دؤولتدیر، بیبی، ای بیبی، ای بیبی. مندن کاسیب، مندن کاسیب، منی سایماییر. به یوی گل نوشتم، به یوی گل نوشتم من که اویا دوست می‌دایم. بابا. که اویا دوست می‌دایم. ولی افسوس، افسوس، افسوس. ولی افسوس، او هرگز نمی‌داند، نمی‌داند، نمی‌داند. قایا گیله نمی‌داند. منتیم یولونا اهمیشم چاهی، منتیم یولونا اهمیشم چاهی. نئینییم من غمی، غصه‌نی، آهی؟ نئینییم من غمی، غصه‌نی، آهی؟ به یاه منتیم کاشته‌ام کاهو، به یاه منتیم کاشته‌ام کاهو. نمی‌خوام من غم و غصه و آهو. نوکرم. جانلار. اوغول، اللرین آغریماسین، آمما بیزیم اوره‌ییمیز لاپ توتولدو. دئییرسن بیر دنه شادین اوخویوم. بیرین ائله‌سین اوخو، بیزیم ده بیر اوره‌ییمیز آچیلسین آخی بو. شاعیر دئییر کی، گؤیدن یاغیش سپیر. ائمره. گؤیدن یاغیش سپیر. ائمره سپیر. من آچایام چتیی. گؤیدن یاغیش سپیر. من آچایام چتیی. سیز ده چالین چپیی، الله! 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 بویوزوم قوزو، دؤیوشدو یه‌یم هر گون خویوزو. گونده 1 کیلو یئییردیم موزو، یئیه کؤیه تئز سالیب بو توزو. یایالان سمندری اولایام، یایاسینا تئز تومات قویایام. یازدا گئدک قوشو توتماغا، تامسای آلاییم ائوین یویماغا. ننه‌م گؤرسه من چیخمیشام داما، های سالای دئیه: دوش گل آشاغی! الله! قوی بونو دسته. آی ییخیلا پا، تئز دویوم گئدیم، بلکه بئش تومن رشوه‌دن یئییم. تحقیقیم نزول خویلوق ائله‌ییم، دایی قوجایا پوخسوق ائله‌ییم. کؤیه‌یین کسیم اؤز قارداشیمین، کوپون قاچیردیم اؤز یولداشیمین. تقلبی پولچویایم اؤزوم، شوی اولوب منیم بو ایکی گؤزوم. جعلی ترافل کاغیذ خرجله‌یم، تقلبی پاسپورتو یئیم. کیم آشماغا یالان دئیه‌یم، ایشچی‌یم آغا، چوخ پول یئیه‌یم. خلافین الله نه قدر دادی وای، دوزون آختایسان فقط آدی وای. قئییدیم گئدیم خویوزبازلیغا، دوستاییم دئسین: بی‌خیال بابا. آی، اللرین آغریماسین، آغزین آغریماسین. هر اوره‌ییمیز آچیلدی بئله باخ. آی دده‌مین دردی. اولان، به نییه به سنین جیقرانین سورا دوشور به؟ من فقط قالمیشام وا. دورا جنابین بالاسی 40 دقیقه جامعه‌دن دالیدیر. تعطیلاتا اوخشور. حاجی آقا. جانا. دئییرم، اجازه وئرسن من الیمدن ایکی دنه خس سالیم دا. اولان قوناغا خس سالارلار؟ آغا، سن زحمت چکمه. بونون خطی ائله اوستونده‌دیر. حاجی جان، آپی دؤیولور. نمنه؟ آپی. اولان نه آپیسی، قاپی دؤیولور. ایندی؟ اولان دئنه کیمدیر؟ ایندی؟ اولان کیمدیر؟ دئنه کیمسن، گئچ قاپینی آچ. ائده‌ریک دا، اوخوموروق کی. اول قاپی دؤین دئنه، سونرا. ایندی آپی اؤیون. گل سن. انگه بی بؤیادی. من ائوده دئییرم ها. یا الله، انگه بی بؤیو، کئفه باخ. اونو ویبره‌دن چیخارت، قوی سایلنته ده. علیکم السلام. علیکم السلام، نوکرتم. بو نه وضعیتیدیر؟ هه؟ بو نه وضعیتیدیر؟ هئچ من سنه دئیم، بو نه انگیدیر؟ انگین 2 متر عقب‌کشلیگی وار. دردین آیدا. هه؟ دردین آیدادیر. آدام ائوده ده، سنه گؤردو، اوردا گیزلندی. یا الله، مشه بؤیو. یا الله. کئف احوال؟ ساغ اول. یا الله، سلام علیکم. حال شریف. گؤرورم کی، داماغین برک چاغدیر. اوغول بالا دا زینداندان چیخیب چالدیریسیز دا. اونا بیر آز توبورجکدن، تافتان زاددان وئر یاغسین کله‌سینه. نه ایدی؟ کفته ایدی دا. یا، قشنگدیر. بورا باخ گؤروم ها، پیس ایش گؤردوک، الیندن توتدوق. پیس ایش گؤردوک، نزول وئردیک بیله ده. یاواش سنه، نه نزولو، بورج آلمیشام پی. یا بئله نزول وئرمیشن. نه وار، بورج آلمیشام. ائ، نه وار؟ حاجی جان. جانا. اؤیوم بورا. اؤیوم بورا. آدام دده‌سینه دئیر، اؤیوم بورا. اؤیوم. نه‌دیر؟ جریان وار؟ یوخ، بورجوم وار. دئییرم، گؤروم جریان وار، من الیمده 12 دنه خس سالیم ها. اوغول، اوتور یئرینده، خس زاد احتیاج دئییر. اوتور یئرینده، قوی ایشیمیزی حل ائله‌یک. ائتدیم، ائتدیم، ائت. استغفر الله ربی و اتوب الیه. بو گون آیین نئچه‌سیدیر؟ بو گونلریم آیین 13-و. 13-و. 13-و قراردی، نه اولا؟ پولو تؤکم حسابا، گئدیب چک آلاسان. پولو تؤکه‌سن حسابا. بلی. حاجی. جانا. ایشیمیزه، گوجوموزه باخ. اؤیوم. نه دئییرسن؟ محیط وار. یو، 500 مین بورجوم وار، اؤزوم حل ائلرم. دئییرم، گؤروم محیط وار، من الیمدن ایکی دنه خس سالیم ها. اوغول، اوتور یئرینده قان سالما، قوی اؤزوم حل ائله‌ییم. دئییرسن، الیمده ایکی دنه اؤزومه خس سالیم، سالاق اونون باشینا. بابا، اوتور یئرینده، رحمتلیگین بالاسی، نه خس سالاق، سالاق اونون باشینا. بابا، شئی ائله‌یک دا، شئی ائله‌یک، سالاق دئیک، قوویوب دا. اوتور یئرینده، لازیم دئییل. اوتور، من حل ائله‌ییم. لازیم دئییل. سن بیل، ننه‌نین روحو، اوتور یئرینده. بو گون آیین 13 ایدی. بلی. قراردی من گئدم بانکدان سنین حسابیندان او پولومو گؤتورم. گئتمیشم بانکا، گؤرموشم حسابیندا بیر قیران یوخدور. بلی. ایندی من آزاد! گلمیرم اورا! محو اولارسان. آغا، صاباح گل پولووو آل. آزاد! اوتور یئرینده. صاباحلاریم گل پولووو آل. صاباحا قالسا پول بالالار. پول نئجه بالالار؟ بیزیم پوللار بالالار. صاباح گل آل، منده پول یوخدور. من بو گون سنی پول ائله‌یم بوردا. نئجه یعنی سنی پول ائله‌یم؟ دئییرم ائله‌یم، گؤره‌سن. قوتار، ییغیشدیر ایشلری. کئچ اونو ساخلا. یوخ. کئچ اونو ساخلا. من دعوا ائله‌میرم. کیمه؟ من دعوا ائله‌میرم. اؤتو گلسین، یاخما. من دعوا ائله‌میرم. اؤتو گلسین. آی، نفس کش! من دعوا ائله‌میرم. پدر، آقاجان، من اؤلوم، من الیمدن ایکی دنه خس آلیم. آقاجان، من اؤلوم دئیه ایکی دنه خسسن. آقاجان، پدر، دستم بسته است. دیگه کاسه‌ی صبریم داره لبریز می‌شه، پدر. آی سنین کاسه‌ی صبریوه قوسوم. محو اولارسان. سن منی نییه توتوبسان؟ تعطیلات، من دعوا ائله‌ییرم. آغا، بیر دقیقه بیر ساواشمایین. و آدام کیمین حل ائله‌یین دا. و نییه به قارپیشیرسینیز؟ خان اوغلان، اؤم بو. امنه؟ اؤم بو. بیر دقیقه باخ بیر. دقیقه، من عؤمرومده هئچ کسین اویا ائتمه‌میشم. هامی الیب اویا. ایندی بیر یول سن اؤزون اؤ بویا. ایشیمیزه، گوجوموزه باخ. اوغول، آغ‌ساققالدی، بؤیوکدو، پیس زاددی. گؤر نه دئییر؟ آغ‌ساققال اولسا ائدریک دا، اوخوموروق کی. ماشاالله، ماشاالله. امین اولسون. دعوایا گلمیسن. اولان قوی ایچری‌یه، قوی ایچری‌یه، او قار قابیرغاوی قوی ایچری‌یه. بورا باخ گؤروم، او سنین دده‌ندیر؟ او ننه‌مدیر. یاخشی. دئدیم ده ننه‌مدیر. خئیر، ائله دده‌ندیر. دده‌مدیر دئدیم. گؤرورم دده‌وین داشین برک چیرپیسان سینه‌وه. ای سن آدامین داشین چیرپیم سن تپه‌وه. آپا ائله چیرپ اؤز تپه‌سینه. آپا ائله چیرپ اؤز تپه‌وه. ائله سن کیمین دده‌دن بئله ده بی‌ادب اوشاق اولار. دانیشما، دانیشما، کافتای کؤپک اوغلو. قشنگ دانیش. گؤروم، ائله بیل سن داییتیلمامیش دنین وار. توزلو اولوب او یا، بیر آز تمیزله. قوجا، توزووو سیلکه‌له‌یم ها. ائله آنجاق قوجانین توزونو سیلکه‌له‌یه‌سن. انگووو وئر دالییا. بورا باخ بیر. بورا باخ، سنه بیر سؤز دئییم. دده‌وین 500 مین تومن منه بورجو وار. چیخارت 500 مین تومنی وئر، من ایزال اولوم گئدیم، هئچ منیم قیافه‌می ده گؤرمه. زهرمار آلا. یا، و. چیخارت وئر گئدک دا. منیم دده‌مین 500 سنه بورجو وار، 500 مین. من چیخاردیم 500 مینی وئریم سنه، سن ائده‌سن. بلی. سن چیخارت 5000 وئر منه، من دده‌مه ایکی دنه خس سالیم. هایدا یاشاییریق بیز، نمنه، هایدا، نمنه؟ منه دئین اولا سن بولارینان آزا-آزا نییه وئریرسن؟ ایاغی قوی پاسگاها، ایکی دنه مأمور گؤتور گئده. بلی. آیا. پاسگاه. بابا، پاسگاه دیگه چیه؟ دیگه؟ اوتور دا من حل ائله‌ییم، قارداش، نه پاسگاه؟ حل ائله‌ییرسن. هم بابا، اوتور من حل ائله‌ییم. اوتور یا. قیشلایا باخ، پرانتز باز، پرانتز بسته. آلا، بیر دقیقه توجه ائله‌یین. عوضین کی، من ایچریدن چیخمیشام، گلمیشم ائشییه، ان‌شاءالله 2 گون سونرا ائشیکدن گئده‌جم ایچرییه. بوردا شادلیق ائله‌یه‌سیز، سیز بوردا قایپیشیرسینیز. من سیزه بیر دنه تحفه گتیرمیشم زینداندان. اونو گتسم، بیر ده پول زاد یادینیزدان چیخاجاق، شادلیق ائله‌یه‌جکسینیز. پول منیم یادیمدان چیخیر. ایندی گؤروروک، بیر دقیقه، دقیقه، اجازه وئرین، او آتاییم. ها، زیندان تحفه‌سینه من اولاجاقدی. هر نمنه اولموش اولسا رحمتلی اوغلا، ماشاءالله. منی اؤتور گؤروم، احمق اوغلو احمق. من ساواشیرام، مامو. ائله هر کس دور دا یاغاسان توتاجاقسان. گیجدی لاپ، نه‌یه گؤزلری برلدی سن؟ مایماق. دور، جناب، بئله سوزو مرباسینا اوخشور، باخ، محو اولاسان. بایاق دا منی ساخلامیشدی، شام غریبان پیشیگی. ساعات قاباغینین عقربه‌لرینه اوخشور. استغفرالله ربی و اتوب الیه. گوناه چیخاد ائشیگه، او گوناهدیر. زهرمار، تو، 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 خ، تو، تو، تو. نه وار، نه اولوب؟ سن بیلمیرسن بو امنه‌دیر؟ خیر، بیلمیرم بو امنه‌دیر. بابام مه‌پایه‌دیر دا. مه‌پایه بودور؟ هه. بو حیامدیر، او حیام. امنه‌دیر؟ او حیامدیر. حیام سنین آلدیغین نزوللایدی، بو دئییل. بیز خالقین الیندن توتوروق. بو دا خالقین گؤزوندن توتور. خالقین گؤزوندن توتور. یاخشی سؤزده ده قالماییب ها. آلای، بیر دقیقه توجه ائله‌یین. باخما، سن ائینه. بو مه‌پایه‌نی کی گؤرورسونوز، بو کاملاً دیجیتالدیر. کاملاً جدیددیر کی، بازایا. بو مستقیم وصل اولور اینترنته. اینترنته کی وصل اولور، یا امنه. یعنی تمام نمنه باغلی کانال وار، نمنه کایت خویت کانال وار. بو آچیر. آمما او، ای، بو حاصل ازدواج فامیلی. نه مهندسی؟ گیج تووق، گل بورا. سن ننه‌ن وار؟ سن ننه‌ن؟ بابا، خوجلانما کی بئله. هله گؤزلرین بَیلدیم، او گؤت گؤروم. آپار قوشایا گؤروم. گؤت گؤروم. اوت. قوشایا گؤروم. ائله باخ. بیر دقیقه باخ، منه توضیح وئریرم. باخ بیر، بورا تورکیه مسیریدیر. بورا هایتی پیتیدیر. سیریوسدور. تلستویدور. آمما او صاحیبی کیمدیر؟ اولان اریه سن، اریه باخ، باخ. باخ، بو اونا باخ، باخ، اونا باخ، باخ. میاغات اولا، دوشر یئره، سینار، آبریمیز گئدر. بیزیمکیلردن دئییر ها، میاغات اولا. حاجیم، بو تلویزیون ایشله‌ییر. گؤت ایشله‌ییر. منیم ائویمده گوناها باخانماسان. نه واخت اؤزووه خراب آلدین، تلویزیون آلدین، گئت اورادا حراما باخ، گوناها باخ. برک‌الله، سؤیدوم بو اخلاقی، حراما باخمازلار. غلط ائله‌دین. سن ده مواظب اول، تلویزیون وار، سویوق دَیه یا. دئدیم باخما، یعنی باخما. بابا، نه بیلیمدیر قه؟ صداشیم ایشینه‌دیم. سسینه ده قولاق وئرمه‌یم من. ایندی آچیم، ایندی معلوم اولار کیم قولاق وئرر، کیم قولاق وئرمز. گئتدیک، اوکی. مینو، اوکی. تنظیمات، لطفاً رمز را وارد کنید، اوکی. تنظیمات شلبه، اوکی. به دنیای دیجیتال خوش آمدید. اوکی. یاسی، یاسی. یاسی، یاسی. دیگه بسه رو در واسی. از او بالا کفتر می‌آیه، هوا یک دانه دختر می‌آیه. از او بالا کفتر می‌آیه، هوا یک دانه دختر می‌آیه. یا کتک جا جا، تو منو دیوانه کردی. شارقیم سانا دینله. سؤیله. اولان اونا دیمه، دیمه اونا. اونا دیمه. دیمه، اونا دیمه. گؤتورون، ییغیشدیرین، بوتون گوناهلار دولوب اونون ایچینه، محو اولارسان. آمما نه‌دیر؟ بوتون اونون ایچی گوناهدیر. گوناه ایدی، اونا گؤره تپیلمیشسین اونون ایچینه. ایمانی اویاندیرما، من گؤزلریمی یومموشدوم. وئر منه، بابا، وئر منه. به من نییه به بئله اولور؟ مش اسماعیل. ائله ائله. مش زاددی. بورانین وضعیتی خراب اولدو. بیر واختی من بیر ائشیگه باخیم گلیم. گذشت ائله. آلمینی وئر اونا. اولان نه اولوب؟ نییه بئله ائله‌ییرسیز؟ وای دده، وای ننه، ائویمیز ییخیلدی. آغا، نه اولوب؟ قوجا، دئییرم، بیر آز دا چؤک او طرفه فیرلانسین. آلمیچین یانای. من بیلمیرم منه نئینه‌دیز. ولی بیله‌وه 2 ساعات مهلت وئریرم. 2 ساعاتدان سونرا گله‌جم، پولومو آلام. بو خط، بو دا نیشان. وای دده، وای، وای. قوجا، سنده بو فشار. ائویمیز ییخیلدی. آمینا باخ. بو اول ضبط ائله‌ییر هایدینا، سونرا اؤزو اؤزونه پخش ائله‌ییر. اولان، بو جهنمه قوتولوبدور. گل ائشیگه. هله دئییم مهندس اولاجاق. گل ائشیگه. یئتیم به ایکی قیرانلیغی وار، لعنت اولسون. چیخ ائشیگه. آها. ائله ائله‌مه. او دا عکس سالیر ها، گؤر. بو عکس سالیر، وئره‌جک مهندس نقشه‌سینی چکسین. اؤله‌سن، ارییه‌سن با. کندین اهالیسینه ویروس سالدین. نوکرتم. آغاجان، من هر ائوه بیر دنه بوندان قوشسام ها، خرجیمی چیخاردارام. سن اؤزووه فیکیر ائله. آغا، این چطور ده، پدر؟ بو ایشلری گؤردون، سوتومو حلال ائله‌مه‌یه‌جه‌یم. گلدی. دده‌نه کی، باخ. بیزی ده گؤرمور ها، او. دئییرم، آغاجان، آدام بونون یئرینه اولا، باخ. دونیا عینینه ده، باخ. گؤت آت ائشیگه اونو. گؤزله، خالقین امکاناتی سورتولدو یئره. او هله مهندس اولاجاق. اونا دئنه دده‌سی سالسین بیر قفسه زادا، محو اولموش. اوغراللا، طوطی‌یه اوخشور. اوغول، الله اکبر. اوغول، سن نه واخت آدام اولاجاقسان؟ هه، من، هه؟ نه واخت آدام اولاجاقسان؟ من آدام اولسام، سن تک قالاسان. بلی، چوخ تصمیم توتموشام آدام اولام، اولمور دا. ایسته‌ییرم آدام اولام، ایشله‌یم. اؤزووه بیر دنه ایش باغلا. اؤزوم اوشاقلیقدان ذهنیمده وار، بیر دنه ماشینیم اولا. خداوند عالمین الله. گؤره‌سن بیزلر ده مینه بیلیریک او ماشینلارا. نه ماشیندیر؟ نه ماشیندیر؟ الله. هانسی ماشینی دئییرسن؟ 48 خوابیده پیکان. اؤزوم اؤلوم، نه 48-یم اولا، یئندی‌یم. طیاره‌ی مارشال دؤرد سفید. قیرقینا ایسته‌ییرم. 10-11 سیگنال. بیر دنه ده او ایت مجسمه‌لریندن وار ها، ایتلر وار. دستن ده زاد دوشنده بئله اولارلار. بیر دنه ده اونلاردان آلام آتام قاباغا. صندلی یاتیردام بئله. فقط باشیم گؤروشه. دالیشجا دا یازام، یفیقا بیر قیلیق مادی. داعشین سی‌دی‌سین سالام اویا. او اوخویا، من سویام. اؤزو ده هانسی اوخومور. شاقاییم، آی، شاقاییم، گل همیشه عاشق. شاقاییم، خیلی، خیلی غریبم. داعش اوخویا، من اؤزومه خس سالام. تومن‌کشلیک ائله‌یم، سیاه اسماعیل بقال، اسماعیل بقال سیاه. هردن ده هفته‌ده بیر شئی گئدم دعوایا. خدای، خداوند عالمین الله، یئتیر دا. خالق سندن نمنه ایسته‌ییر، من سندن نمنه ایسته‌ییرم. خالق سندن پول ایسته‌ییر، من دعوا ایسته‌ییرم. یئتیر. ها، باخ. یئتدی ده. هایدا. 40 متر. نوک، حاضر نمنه ایسته‌سئیدیم وئره‌جه‌یمیشام. محو اولاسان، من دئدیم، به سنده عرضه قالیب، لیاقت قالیب، چیخاریب. من دئدیم، به عرضه‌م وار، منیم اوغلومسان. دئیه‌جکسن، پشت امضا منم. مسئولیتینی آلاسان بوینووا، گئده‌سن زیندانا. ایندی گؤرورم سنده لیاقت یوخدور، بی‌ثمرسن. سن منظورون بودور یا، سن پول آلیبسان، اؤتوروبسن جیبیوه. چکی سن وئریبسن، دئیم پشت امضا منم، من گئدم ایچری‌یه. من گئدم زیندانا. من غلط ائله‌یم ائویمیزین آغ‌ساققالی ایله. یا احمد اوغلو، به سنده عرضه یوخدور. سنده بیر جیققیلی غیرت، حیا یوخدور. من بیر یوب داها زینداندان چیخمیشام ائشیگه. به نه قدر سنین اوستونده من تاوان وئریم آخی؟ آخی چقدر پدر؟ سن سؤیوندور آشاغییا. دئییرسن، من نییه گئتمیرم زیندانا؟ من گئتسم زیندانا، دئییرسن، من نییه گئتمیرم؟ من گئتسم مال قالار، اؤکوز قالار، حیوان قالار آرالیقدا، تویوق قالار. باشه پدر، باشه. پدر. یعنی منیم بو ائوده ارزشیم بیر دنه مال داوارجان یوخدور. یعنی ارزش من در این خانه اندازهٔ یک مال و داووی نیست. بشکند، بشکند این دست که نمک می‌پاشد. بایو دیگه، بایو، نمی‌خوام ببینمت. بایو، بایو، صدام نکن، عاشقونه نگام نکن، حرف دیوخکی نگو، قالانین باشارمیام. اوغول، باخ بیر. اوغول. باخ بیر گؤر نه‌دیر. دده‌مین دردی محو اولموش. منیم ارزشیم یوخدور دا. منیم بو ائوده بیر دنه مال داوارجان ارزشیم یوخدور. من ده گرک بو ائودن گئدم. گئدم دوبیده دختر فیایی اولام. گرک گئدم. اوغول، اصلاً ده او جور دئییل. سن منیم مالیمسان، اؤکوزومسن. او نه سؤزودور؟ دور، بیر ایش گؤر. من اؤلمه‌سم، دوز دئییرسن. هن اوغول، دور، ایندی گلر منی پول ائلر. عوضین کی فیکریوی ایشلده‌سن، اوتوروبسان گؤر نمنه فیری خیال ائلیسن. سنه گرک بیر فیکیر ائله‌یم. نئجه فیکیر ائله‌ییم، نئجه فیکیر ائله‌ییم، فیکریم نئجه، فیکریم، فیکریم. تاپدیم. نئینیه‌جک؟ آجان، بیر دنه بیر ایش گؤره‌جه‌ییک. نه سن گئده‌جکسن ایچری‌یه، نه من. نئینیه‌جک؟ سنی اؤلدوره‌جه‌ییک. ماشاالله، بویور استراحت ائله باخ، مغزین خسته اولدو، چوخ فیکیرلشدین. او جور اؤلدورمه‌یه‌جه‌ییک کی، منی اؤزون ووروبسان گیجلیغا. نه جور اؤلدوره‌جک؟ یالاندان. یالاندان کتده جای سالاجاغیق کی، مش اسماعیل عمی قییاغین قتله‌دی. آفرین اوغلوم، قشنگ. دئیه‌جه‌ییک، مش اسماعیل عمی اؤلدو. ایندیه‌جن تاریخ نشان وئرمه‌ییب کی، هئچ کس اؤلودن پول آلا بیله. سن اؤله‌جکسن، قبریوین فیکرینه‌جن ائله‌میشم. رحمتلیک بؤیوک دده‌وین آدی مش اسماعیل عمی ایدی. بلی. اونون قبرینین آلتیندا سنین تاریخ تولدووو یازاجاغیق. هامی دئیه‌جک، «به سنین قبرین اورادیر، سنی اوردا قویلامیشیق.» چوخ شوکور. بیر نفره ده 5-10 تومن وئره‌جه‌ییک، بوردا یازسین اؤلو عوضینه. بیان کی، سن ده بوردا اولاسان، سن ده قیافه‌وی دییشه‌جکسن، هامییا دئیه‌جه‌ییک، «مش اسماعیل عمین دوغولو قارداشیدیر، او بیریسی قیلیسیدیر.» دئسه‌لر، «به هایدایدی بو، بیز نییه گؤرمه‌میشیک؟» دئیه‌جم، «خواهشده‌یدی، گئدیب خواهشه، خواهشی برطرف اولوب گلیبدی.» چوخ شوکور. هه. مثلاً، هایدایدین سن، دئیه‌جم، مثلاً، کاندیلندیده‌یدین. اورا هارادیر؟ کاندیلند کوندویو دا، بابام، آخی. اؤله‌سن، اریه‌سن، اورا خارجدیر. به خواهش، من نه بیلیم، خواهش. دئنه اوتوروشدان گلیب، اوتوروش. هن ده هردن 2 کیلومتر او طرفلیکدیر ده، هه؟ من نه جور گلدیم بورا؟ آها، و اما سن نه جور اؤلمه‌یه‌مین گلدین؟ هواپیمای شخصیم وار. زنگ وورموشام، هواپیما ایله قونموسان بویا. هاردا ساخلامیشام؟ دیربند آغزیندا. تئز-تئز ده دئیه‌جکسن، بو هواپیمایا باخ، جیزیق سالماسینلار. قشنگ. نئجه‌دیر؟ چوخ گؤزلدیر. ال یوخ کی، پول وئر باخ. سن اؤل، پولوم یوخدور. سن اؤل، منیم ده نقشه‌م یوخ، هامییا گئدیب دئیه‌یم. هه، جیب خرجی وئرمه، هه، اؤلدوم یالاندان. دوز عمللی پول وئر، یا یولچویا پول وئرمیسن؟ خیردا پولوم. 50 تومنلیک. ها، نه او یولچو آلماییب. دوز عمللی بیر دنه پول وئر، گؤر، قیتمی اولو، قیتمی. نئجه اوشاقلار پوللاری تانیر؟ دوه‌یه دئییرسن اوشاق. اوغول، بو گؤیدر، ها، بو گؤم‌گؤیدور، گل. 20 تومن خرجله، 1980-ین گتیر. پدر خودتی، پدر خودتی. باخ، بو شماره‌لر بیر-بیریندن فرقلیدیر. بو 90-دیر، بو 89. دئییرسن، من گئجم. شر ائله‌مه، وئر عوضلیییم. وئرسم آلانمایام. بونو من قویام بویا. الیمی قویام اوستونه، گل یاخینا. بیر آنجا، بیر آنجا. الیمی قویام اوستونه. سن ده بیر دنه پول چیخارت، الیوی قوی اوستونه. بیر، ایکی، اوچ دئیه‌جم. سن بونو گؤتوره‌جکسن، من اونو گؤتوره‌جم. جیغاللیغیمیز دا یوخدور، گتیر بویا باخ. اوچه‌جن سایاجاغیق ها. اوچه‌جن. یک. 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 یک و نیم. یک و نیم و نیم. یک و هفتاد و پنج صدم. یک و هشتاد و سه. محو اولاسان. هئچ یک و هشتاد و سه وار. دئییرسن، بس زینداندا نمنه اؤیرشمیشم؟ قومایدا. نوکر. نوکر. آجام، من گئده‌یم سنین ایشلریوی حل ائله‌یم. فقط بونا بیر دنه یمزی وئره‌یم، الزاد دئیه، آتیلار پیس ایشلر، پیس ایشدیر، ها، اوشاق سؤزو دئیه. لطفاً یمزی‌یه وارد کن، او دا یعنی، اوکی، حلّیدیر. ائتدیم آجام. فقط اوغول، اونون رمزین قوی ائوه گئت. آجام، خیلی اولا. قوی اله دا. یازمیشام مغزیمه دا. ائودیر، لازیم اولار، مغزیوه یازما. ساده سن آغزیندان سؤز آلارلار، مغزیندن چیخاردارلار. قوی ائوه، احتیاج اولار، گئت. خرجی وار دا، آغزین خرجی وار دا. گل، پول احتیاج اولار، گل. خدایا، امروز گون از کدوم ور دراومده؟ این پول خرج می‌کند. الله نام. آغزین 48، 48، هئچ کس بیلمه‌سین. یاخشی، او پوللاری وئر منه ایتیره‌سن. ها، یا، هله آشماغین اؤیرتمه‌میشم کی، بیلم. دئییرسن ده، من ائله او جور ساده‌یم ده، آشماغین اؤیره‌دم، سن ده پوللاری توتوب الیمدن آلاسان، هه؟ گل، کلاً کارکردین اؤیرت باخ منه. بیر دنه ده وئر ده، آغزین. گل، کلاً اصلاً اؤیره‌دندن سونرا گلمه ائوه باخ، کتدن چیخ ائشییه گئت. صاباح گل. الله، الله. آجام، بیر شئی دئیه‌جم، هوشووو ییغ باشیوا ها، ایکی شئی دئمه‌یه‌جم. چتیندیر. قیرمیزی دویمه‌یه باسسان آچیلار. محو اولاسان، بئله پولا من بیر دنه قیرمیزی دویمه باساجاغام. آجی داوییا وئره‌سن. دده‌مین اوغلو دئیه‌رم، شهره گئدنده سنی بیر دنه ماشین آلتینا ایته‌له‌ییب 20 میلیون آلیب خرجله‌مه‌سم. محو اولموش. ائیواه، آتان، آتان! آتان، او قان آلیور! او قان آلیور! او قان، ائیواه! او قان آلیور! دده‌مین دردی نه اولوب؟ بایام من گلمه‌یه‌یدیم، دده. او قان آلیور! ائیواه! پیس ایش، او بویوم گئده‌جکدی. اوکی. او نییه یادیمدان چیخیب؟ هارا قالدی؟ حلّیدیر، باخ. هارا قالدی؟ توپ وار دا، توپا باخ. من توپا باخانام. منیم توپ واختیمدیر. دئییرسن، بیر دنه حیوانات کانالی وئریم اونا باخ. ائله بتر حیوانات گؤرسه‌ده. اولان، من حیواناتی نئینیرم؟ تؤوله دولودور حیوانینان، مال-داوارینان. وور قشنگ بیر دنه اخبارا. آزا اخبار وار دا اونون ایچینده. به یاخشی اخبارلارا باخ، ها؟ آی شیلوخ. آدام بیر دنه کانال وئرسن، سونرا منه وئره‌جک، وئرمه‌یه‌جک. بیر دنه یئرینه بیر ایشلر قئیدیم. اوکی. حل ائدی. هارا ووردون؟ شبکه 5 اورمیه. کئچ گل، کئچ گل. کئچ گل. گل، آقا، گل. خاور گلیر. گل، هیکللی ده بیر آز. گل، گل. آمما او، الا، قورخما، سندن خایلا یوخ، کئچ گل. یا الله، یا الله. کئچ گل، کئچ گل. سلام علیکم، سلام علیکم، سلام علیکم، سلام. گل، آقا. سلام علیکم. ای، یوخ. سلام علیکم. کئف احوال؟ کئچ گل. خبر نه یوخ؟ آمما او، کئچ گل. او. آقا. گلیب. هانی؟ اودور باخ. او، اودور باخ یئرده. سلام، کئف احوال؟ لپه‌تاین اوخشویور. نؤکرم. قوربانام. ائششک. مشدن یوللادیبلار. بلی، بلی. ائششک. حاجی، تانیدین دا بونو؟ خیر. بو همان آدامدیر، سنین عوضینه بوردا اؤله‌جک. یعنی بو سنسن. نؤکرم. بو منم؟ و منیم قالانیم هانی؟ قالانی دا دئیک گتیررلر دا. دوزدور یا، یوخ لان، سن گؤرون، بیر فیگان گؤرون. بیر دنه ده فیگان. فیگان، فیگان. حاجی، خودشم جنیفر ها. دوز دئییر، باخ، بئله چوخ خواب ایده‌سن، باخ. ها، وئر بیر آز کؤمکلری قالخیزسینلار دا. هئی، بیتدی. سویکچیدن زاددان یاد اولاندا سوتمو؟ یوخ. اؤزووه گئدیرم. بیر دنه کؤمک ساز وئر، کؤمکلری قالخسین، آلتین دَیر، هئی، بیتدی، بابا. ها، ایندی خواب ایده‌م، اودور دا. ها، آزام. نئچه دانیشیبسان اوننان؟ اوننان نئچه دانیشیبسان؟ آشاغی طی ائله‌میشم، ها. نئچه؟ میلیون یاریم. باشیوا داش دوشمه‌سین. منیم 500 مین تومن بورجوم وار، میلیون یاریم وئره‌جه‌یم او مازالاغا، منه فیلم اویناسین؟ دوغرودان 500 مین. من دئدیم، به، چوخدور، من 20 مین تومندن چوخ وئرمه‌رم من اونا. 20 یازی. آقا، جانم. بیزی آشاغی حل ائله، ایمال رد ائله. اصلاً سیز پول وئرمه‌یین. نئچه؟ قابلی یوخدور. قوربان، عوضینده نمنه داوانزان اولدو، منه وچه قوی. حتماً، ایشیم چوخدور. قوربان. قوربانام، نؤکرم. آزام وئر ده 20 مین. منده پول وار، هامیسینی وئردیم سنین رمزیوه ده. نئجه وئردین، من یئنه او جور توتوب سندن آلیرام. هادی باخ، آل آبی. وئر. 2 تومن. آل، بو 2000 تومن. آل، جیریقدیر. هه؟ جیریقدیر. جیریقدیر. جیریقدیر، وئر، یوخدور. وئر عوضین. بو جیریقدیر، او دا. 2000 تومن. بو 4000 تومن. بو 6000 تومن. بونلار جیریقدیر، وئر، بونلار عوضلی. اوغول، من بانک ملی دئییرم کی. 8000 تومن، بو 10000 تومن. بونلار بیر عوضین جیریق. آدام، بونا بیر دنه دوزه‌مه‌لی پول وئر ده، یازیغا. عوضلی. 10000 تومن، 12000 تومن، بو 14000 تومن، بونلار بیر عوضلی جیریق. 16. 16000 تومن. 18، پول برکتدندیر. 18000 تومن، بونلار جیریقدیر، بونلار عوضلی، 18000 تومن. 19، 20000 تومن، یاخشی، 21، 22، بو 25000 تومن، بونلار بیر عوضلی. 25000، یا احمد دئییر، من سندن نئچه دانیشمیشام؟ 20 تومن. 20 تومن. سن بیزدن 25000 تومن آلدین. بیز کیچیک اول، سن 5000 تومن بیزه وئرمه‌لی اولاسان. دوز دئییر ها. قالسین سویارلام دا. قوربانام، نؤکرم. سویارلام والله. اوشاقلاردان آلمیشام. آللام، نئینیه‌جک؟ گل قالادا سنین باخ. الله، دئییر، یئردن ده پولو توپدون سای. شولوزوم اولما، هرم قاریشماسین. اوغول، من شک ائله‌دیم اول. هله سایمیشام شک ائله‌یه‌سن. ایسته‌میرم، باخ، سایمیرام. آز دا اولسا حلالین اولسون. قوربانام، اؤز پوللاری آزدیر. نئجه 20 مینی آلدی؟ بو پوللاری نه جور خرجله‌ییرلر؟ آجی داویه وئره‌سن ان‌شاءالله. آپاریرلار هله، خانواده‌یه ده یئدیردیرلر. یات گؤر. تمیزله‌ییبسیز؟ هه؟ تمیزله‌ییبسیز؟ سوزولداما بابا کی، یات گؤر. شوت دئیندن، شوت دئیندن سونرا کارت گؤتور. یاستیق زاد یوخدور آخی. هه؟ یاستیق. هتل ده کی، یات گؤروم. پسر شجاعین دده‌سینه اوخشاییر، ها. حاجی، من بیر زاددا قالمیشام دا. بونون باشی ایله تشکیلاتی بیر اندازه‌دیر. ائله چایخانا بیر قالیب قویوب وئریب ائشییه. من اؤزوم، اوغول، بیر یاندا قالمیشام آخی، اؤلو توپ باشماغی ایله اؤلر. سن اونو دا قال، من دئییم، اؤلو اوزو قویولو اؤلر. یئزیدسن، چؤن گؤروم. تئز اول. کم مصرفدیر دا، کم مصرف. سککیز. اوغول، اوغول، بئله چوخ ناقص گتدیک، باخ. دوز دئییرسن، قوی اؤلچوم گؤروم. بیر قاش، ایکی قاش، اوچ قاش، دؤرد، اوچ قاش، دؤرد بارماق. بیر قاش، ایکی قاش، اوچ قاش، دؤرد بارماق. بوردان آشاغی شرمنده‌ییک ده، یوخدور. باخ، دئیه‌رم کی، حامامدا اؤلوب، سووا گئدیب. آی، بئله سووا گئدر. نئینی حل ائله‌یم من سنی، اولا؟ قوی گؤروم. تئز قیافه‌وی دییش، عمی جانیمسان، خارجدن گلمیسن. الله رحمت ائله‌سین. ننه‌وون، رحمتلیک ننه‌وون کولاقیسی. الله رحمت ائله‌سین بیله‌سینه. رحمتلیگین یئنه تری اؤلدورور باخ. من اونو گؤرنده ننه‌م یادیما دوشور. تنها یادی قویوم مادایامی؟ مادا. ننه. ای مادای عزیز که جانم فدای تو، قربان مهربانی، لطف صفای تو. من بونو گؤرنده سن یادیما دوشورسن، ننه. سنین عطریوی همیشه من بوندان آللام، ننه. ننه. رحمتلیک اؤلمه‌میشدن قاباق دا پینتی سایه دئیه‌یدیلر. الله رحمت ائله‌سین. هایدا آشنا، کوللوکده آشنا اولموسان بوندان؟ یو، فاضلابدا سؤیوشدوک. رحمتلیگین اییی گلدی، رحمتین آپاردی وا. الله رحمت ائله‌سین. آقا جان، تئز اول، زنگ وورام. ساخلا بیر لحظه. اول دوزعمللی اؤل. هله قوی کی، اؤلو بوردا تومان چکیر. اول، چابالاما، توماوی ساخلا، او دونیادا چکه‌سن. آقا جان، زنگ وورام، خارجه دیلی دانیش ها. زنگ وورام، کدخدا گلسین. بیلدیم ده، اوتوروشلو دانیشاجاغام. اوتوروش دا چتیندیر ها. گؤتور، گؤتور، تلفون گؤتور. الو. الو، سلام، کدخدا، سلام. کدخدا، دده‌م اؤلوب، کدخدا. کدخدا، دده‌م بوندان اولوب. کدخدا، یئتیم قالدیم، کدخدا. کدخدا، کدخدا، یئتیم قالدیم. تئز اؤزومو یئتیر بورا، کدخدا. خدایا حافظ. گلیرلر. گلدی، گلیر. فقط گلنده آغلا، آغلا، آغلا. یاخشی، یاخشی. My brother, hey! My brother! ای، ای، ای. دده، دده. My brother! کؤینه‌یینن ساخلارام، یووارام، آغزاقلارام، دده. بیر ده بیزه قوناق گلسن، دده. بیر ده بیزه قوناق گلسن، دده. سنی یئرآلما چؤره‌یه قوناق ساخلارام. دده، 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 آی دده. دده، دور آیاغا، گؤر کیم گلیر. قارداشیم روفادان گلیر. ایوای! گلیب فقط سنی گؤرسون. اسماعیل جان، جان. عمی جان، ای عمی جان. عمی جان، ای عمی جان. سن ده قارداشینان اؤز دیلینجن وداع ائله. اؤز دیلینجن خداحافظی ائیله. Yesterday was Thursday, I go to school every day. My brother, hello, how are you today? My brother. عمی جان، عمی جان. عمی جان، it is a window. It is a window. یعنی یئتیم قالدیم، عمی جان. هامی دئسین، it is a window. My brother, I go to school every day. ائیواه، ائیواه. بیلمیرم نه دئییر، آمما بتر دئییر. Tomorrow is yesterday was Thursday. Where are you from? ائیواه، ائیواه، ائیواه. محو اولاسان. تو سنین زیه ایشین، محو اولا ایشین. اؤله‌سن، اریه‌سن، نه وار کی، نه جین گؤردو؟ بسم الله الرحمن الرحیم. بو خورتان کیمدیر؟ نه خویتانی بابا، عمی‌جانیمدیر. رحمتلیک مش‌اسماعیل عمی‌نین او بیریسی قیلیسیدیر، دوغولیسیدیر. آخی اونون قارداشی یوخ ایدی، بالا. هایدان یوخ، بابا، دوغولیسیدیر دئییرم، خواهشدن گلیب. هی. هه، خواهش. نه جور او بیر ساعاتا قوندو بورا؟ والله ائله بیل، منیم دده‌م اؤلنده رحمتلیک، زنگ ووردوم بونا. هه. خارجه‌ده تویوقچودان تویوق قیچالییدی. آها. زنگ ووردوم، ائله تویوق قیچلارینی قویدو، ائله دده‌می اوره‌ییم یانمیر، تویوق قیچلارینی ائویکلیگیم گلیر. ائیواه، ائیواه. قوندو هواپیمای شخصی ایله بویا. هواپیماسی وار. کئچ هواپیمایا باخ. بو هواپیما باخ. پسر، برو کنار، جیزیق می‌افتی قودوق. افلاطون، بالا، بو بیر ساعات بوندان قاباغاجان ساغ سالم سلامت ایدی، نه جور اولدو بو؟ والله ائله بیلرسن، دابانیندا سایاتانی وار ایدی. جان، جان. اوره‌یینه قویولموشدو، اؤله‌جک. ای وای، ای وای، نه کم جانی وار. اوزوندن نور یاغیردی، نور. به، به. آخی دوننسی مهتابی یئمیشدیم، هه؟ گئتدی حاماما. به، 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 ال-آیاغینا حنا قویدو. جان. اوزونه ساپ سالدیدی. هه؟ قاشلارینی تتو ائله‌دی. آیاشین پانکاک. اوندان سونرا اوزونه ده یوژی گونه‌سی، او ام‌بی‌دستلردن زاددان سالدی کیرپیکلرینه. خط یاپدی، دؤیول یاپدی، خط چشمی، نمنه خطلر وار چکدی. ماتیکین بو یاندان سونرا بئله ائله‌دی، باخ. هه. او ننه‌ن ایدی. هه، او ننه‌م ایدی، هه. الله رحمت ائله‌سین، حالیم خراب اولوردو، ها. او ننه‌م ایدی، ننه‌م یاهت اؤلدو. هه. دده‌م اسکی آدام ایدی. ائیواه. دده‌مین جانی چیخینجان جیییغی چیخدی. رحمت، رحمت. بالا، آخیر دقیقه‌لردیر. توتون او مش‌اسماعیل عمی‌نین اوزون گؤروم آپارین. یوخ، یوخ، یوخ. نییه؟ اوزون آچمایین، سویوق دَیر، وصیت ائله‌ییب، سویوق دَیر بیله‌سینه، یوخ. آغا، بس اوندا ائله ده جماعت دوروبدو قاپی‌نین دالیندا. افلاطون، بیر دقیقه چکیل بو طرفه. بیر دقیقه فاصله آچ. فاصله وار ائله، فاصله. یوخ، اؤلونو تک قویما. 810. بو مش‌اسماعیل نییه به بئله بو جور گوده‌لیب؟ 810. آرا اوزانسین، کئچ دَییر کی، اؤلودور. هه، بو ائله بو حامامدا اؤلوب، سویا گئدیبدی. آها، نییه او جور انه وئریب به؟ انه، ایندی دئییم، باخ، نییه انه وئریب؟ ائله بیله‌سن، بو اؤلنده من دئدیم، به قویوندو. دئدیم، اؤلمه‌میش باشین کسیم، میندا اولماسین. آها. باشین کسدیم، پوفله‌دیم، دیسین سویام. ها. سونرا گؤردوم، دده‌مدیر. My brother. یئنی قالیب ایچینده، بوشالتمامیشام. My brother. یاخشی، جماعت دوروب قاپی‌نین دالیندا، دئییر، گؤتورون، گتیرین، اؤلونو قویلایاق. یوخ، وصیت ائله‌ییب. وصیت ائله‌ییب کی، اصلاً منیم قبریمین اوستونده منی قویلایاندا هئچ کس اولماز. نییه؟ بو اسکی آدامیدی آخی. خوب، نه ربطی وار آداما؟ دئییب، منیم قبریمین اوستونه آشیق گتیرین، چالدیرین. چالدیرین؟ هه، سنه ایش وئرمزسن، کندین کدخداسیسان. صاباحلارین دئیرلر، کدخدا قبیر اوستونده چالدیریردی. سن گئت، بیز اؤزوموز یاواشجا قویلایاق. بلی، منه ایش وئرمز، اؤزونوز باسدیرین، منه خبر وئرین. کدخدا، دئنه خاطر زاد دا ساخلاماسین، هامینی گؤتور آپار آرایشگاها، بیر ده کی، دئنه کی، پول دا وئرمه‌یه‌جک ها بورجلولارینا. دئنه قارداشی دا کی، گلیب اوندان دا اسکیکدیر، او دا وئرمز. دئنه حلال ائله‌سینلر. اوغول، مهندس، دور گل، اؤزلری قویلایاجاقلار، دده، دور گل. مهندسی بیر ده آپار، هه. مهندس جان، گل. آی الله. مهندس هله ایندی بیلیب بو اؤلوبدور. الله، دور آیاغا، بو یئتیم نییه بس اورا دوشونور آخی؟ قالخ آیاغا. گئچ. الله، الله، خالقا دا راست گلر. تعطیلات نوروزو دا آپار. ماشاءالله. دورون آیاغا. آفرین. اولان، سن نه لخلیسن، هله اوغول، سنین مغزیوه من اعتقاد گتدیم. یعنی سن من نه دئسن ها، من بوندان بو یانا سنین سؤزووه باخاجاغام. آغا، منیم نقشه‌لریم بیر دانادیر، اؤزوم ائله‌مز. عوضین آتاجاقسان دا. نقشه دوزدور، یئرآلما چؤره‌یه منه قوناقسان شاما. سن چوخ قشنگ. My brother! My brother! My brother! دده، سندن آیریلا بیلمه‌رم، دده. بونون قیچلارین گیزله، سن نه آغلیسان آخی؟ My brother! ای وای، ای وای، ای وای. My brother! ای وای، ای وای، ای وای، ای وای. دده، سندن آیریلا بیلمه‌رم، دده. گئتدیلر. سندن آیریلا بیلمم، سندن آیریلا بیلمم. هه! بابا، سن نه گئییرسن؟ بو نمنه‌دیر؟ قیچدیر دا. هه؟ قیچ. بو قیچدیر یا زینجیدیر؟ نقشه‌میز توتدو، الله. دورون آیاغا. دور، تلویزیون. بیر قاریش اؤلونو گیزلدنمیریک. تلویزیون آچ. دور، نه ائلکلیسن؟ نه ائلکلیسن، سیمان کیسه‌سی؟ آچ، تلویزیون آچ. ای، منه سنه بیر دنه کانال وئریم، کئف ائله. قوی گؤروم منیم بو باشیمین توکونه سوپورگه‌دن. برقین چیخارتمیسان اورادان. برقی چیخیبدی. آلا برقی هاردان گئدر؟ گلین فیلم سینمایی‌یه باخین گؤرون نئجه فیلم سینمایی‌دیر. یالان دئمیرسن. یورولمایاسینیز. هه. عجب تاماشالی فیلم سینمایی‌دیر. اؤزو بیتیرمه ها. اوغول، باخ گؤر اگر هواپیمانین یاغی دوز اولسا، من اوچوم. آخشام اورادا اولاجاغام. ائودن نییه رنگ آلیم؟ Hello, today, how are you? Jetation. Jetation یوخ، گؤزومدن یاشایشن گله‌یشن، سرعتیشن. باخ، بیر بو اؤزو جت گتیریب، باخ. اؤزو ایتیرمه‌یین ها. گبری، گبری، گئرسان. یا الله. سلام، خانیم قیز، کئفین؟ I am no قیز. منه گله‌سن؟ بیزیم سنه وئرمه‌لی قیزیمیز یوخدور. و اؤزو گلدی. او وئرسه ده من قویمایام گلسین. من عمیوم. بیزیم سنه وئرمه‌لی عمیمیز یوخدور. گل گؤروم بورا، کدخدا. آخ. جانا، جانا، جانا. باخ گؤروم، بو توکلر هامیسی اؤزوووندور. بلی، چکمه یول، ای وای، شامپولاردان دا توک گلدی یئره. وئر منه، وئر منه بونو، رحمتلی اوغلو، تام دا بسدیر. بورا باخ گؤروم. من اؤلوم ارزشی واردی 500 مین تومندن اؤترو اؤزووو بو جور آرواد قیلیغینا سالاسان؟ هه؟ سن اؤل، هه. اؤزون اؤل، منه ده قوربان اول. دور، گل گئدک. پاسگاهدان گلیبلر، بیله‌وی آپارارلار زیندانا. 500 مینیمی یئییرسن؟ آیا. منیم اوغول، سنینله ایشیم یوخدور. بلی، منیم سنینله ایشیم وار. بویور گؤرک. اونو آپارمایاجاقسان، منی آپاراجاقسان. بابا، پولو بو یئییبدی. کیم دئییر او یئییبدی؟ پولو من یئمیشم، چکین پوشت امضاسی دا منم. پولو بو دوره‌جن آپیریب من آپارسان، بو محو اولموش پوشت امضادیر. اؤلرسن، اریه‌سن، منیم آبریملا اوینایسان، محو اولارسان. اونو آپاراجاقسان. اوغول، سنین خبرین وار؟ غریبه اسکی آدام ایمیشسن سن. بابا، اونو بیلیر، او تیکه‌ییدی. سن زینداندایدین، سن هایدا یئمیسن او پولو؟ دا دده‌مدیر دا، من نئینییم؟ یه دنه پدردایم دیگه. دده‌م ده اولماسا، من دئیم، من قوش یومورتاسیندان چیخمیشام. ایندی سن گئدیرسن؟ فقط اجازه وئر، من دده‌مدن خداحافظلیک ائله‌ییم. او دده‌دن خداحافظ، گئچ. همسایه، بیزه بیر دنه غمگین موسیقی وئر. پدر. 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 قویمارام اوغول گئده‌سن، قویمارام آپارالا بیله‌وی. قویمارام آپارالا بیله‌وی. رمزی دئمه‌سن قویمایاجاغام گئده‌سن. او رمزی‌سیز بورادان چیخمایاجاقسان. سنین حیاوا. بلی، من نه دئییم، منه گؤره قویماسان گئدک. بس رمزه گؤره. رمزی دئ گئت. آغا، بونا دستبند وورون، آز اویوب قاچار. دده. جانا. رمز مادر 9000. گئت اوغول، گئت. گئت، گئت، گئت. آپارین ها، گؤتورون، تمام. اونون آیاغینین آلتینا بیر چارپایا قوی. دده. گئت اوغول، گئت. رمزی اشتباه دئدیم بیله‌مه. قویمایاجاغام گئده‌سن. قویمارام آپاراسان. بابا، دوز دئمیشم، شوخلوق. بس اوندان چیخ گئت ده، اوره‌ییمی بوندان چوخ سینسیتمه منی. گئت. دده. گئت. دده. گئت. هر نه قدر اسکی اولسان، هر نه قدر کم شرایط اولسان، یئنه دده‌مسن. ساغ اول، ساغ اول. دده، سن منی یوللا اؤلومه گئده‌یم. گئت زینداندان چیخ، اؤلومه ده یوللایاجاغام، گئت. بهروز. بهروز. قیصر. قیصر. کجا؟ بیا کی داشی تو بویدا. آغا، دستبندسیز آپارمایین، آغا.